دراہبات ءِ شرپداریں چاروکاں، وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرحال انت گنگدامانی ڈگار ءِ نام ءَ مسعود آسکانی ءِ رجانک کتگیں جارج آرویل ءِ گدار اینیمل فارم ءِ سرا کسانیں چمشانکے۔ نبشتہ ءُ خیال جمیل مہراب ئیگ انت۔ جارج آرویل انگلستان ءِ حوالکار، شرگدار ءُ نامداریں گدار نویسی ءِ جہت ءَ زانگ بیت۔ آ سن 1903 ءَ ودیگ ءُ 1950 ءَ بیران بیتگ۔ آئی ءِ نامداریں گدارانی تہا یکے اینیمل فارم انت کہ 1945 ءَ اولیمی رند ءَ لندن ءَ چاپ ءُ شنگ بیتگ۔ اے کسانیں گدار دنیا ءِ گیشتریں زباناں ترینگ بیتگ۔ بلوچی ءَ ہوں اے گدار سئے رجانکاراں ترینتگ ءُ بلوچی زبان ءَ آورتگ۔ بلوچی ءَ رجانکانی تہا صدیق سلاہ ءَ گنگدامانی واڑ ءِ نام ءَ رجانک کتگ ءُ فاضل ادبی کاروان مند ءَ چاپ ءُ شنگ کتگ۔ دومی رجانک انیمل فارم ءِ نام ءَ انت کہ ڈاکٹر علی دوست ءَ رجانک کتگ ءُ سنگت اکیڈمی ءَ چاپ ءُ شنگ کتگ۔ صدیق سلاہ ءِ کتاب ءِ تہا رمس نبشتہ نہ انت، بلے دوئیں کتاب یکیں سال بزاں 2016 ءَ چاپ ءُ شنگ کنگ بیتگ انت۔ سیمی رجانک مسعود آسکانی ئیگ انت کہ سن 2022 ءِ مارچ ءَ آتار پبلیکیشن کراچی ءَ چاپ ءُ شنگ کتگ۔ کتاب 80 تاکدیمے ءُ نہادی 150 کلدارے۔ رجانک ءِ تک ءَ مسعود آسکانی ءِ اے اولی کتاب انت۔ آ تہران شہدربرجاہ ءَ انگریزی لبزانک ءِ نودربرے۔ آئی ءَ اے گدار چہ انگریزی ءَ تچک ءَ بلوچی ءَ ترینتگ۔ اے گدار ءِ تہا جارج آرویل ءَ گنگدام جوانیں وڑے ءَ کارستی دروشم ءَ دیما آورتگ انت۔ چونائی ءَ دلوتانی کارست نگاری ءَ دنیا ءِ تہا کم کسہ کار سوبین بیتگ، چیا کہ گنگدامانی مارگ ءُ آہانی مارشتی درانگازی جتائیں کارے ءُ ہنچیں کارے کہ اودا کسہ کار بس کڑ جت کنت ءُ آہانی سربری سرپرانی اندازگ ءَ اندری مارشتانی درانگازی ءَ کنت۔ بلے نبشتہ کارانی ہنرسازی ءَ وانوک داں وہدی ءَ بیسہ کنت کہ واکی گنگدامانی مارشت اوں ہمے رنگ ءَ باں۔ گنگدامانی ڈگار ءِ کسہ ہمے واستہ ءُ مردماں دوست بیتگ کہ آ روسی اشتراکی لیکہ ءُ آشوبی چست ءُ ایرانی سرا نبشتہ کنگ بیتگ۔ مسٹر جونز کہ گنگدامانی واڑ ءِ واہندیں، آ دلوتاں ڈالچار کنت ءُ آہانی سرا ترندی کنت۔ گڑا گنگدام سرکشی ءَ درکپنت ءُ اشتراکی لیکہ ءِ بنیاد ءَ برابری ءِ واہگدار بنت۔ بازیں جیڑہاں پد پدا بنی آدمانی بگیری ءَ یا خلاف ءَ وتی زندمان ءَ جوانتر کنگ ءِ جہد ءَ کناں۔ گنگدام وتی جہد ءِ دیما برگ ءِ واستہ ہپت پارسائیں رہبند دیما کاراں۔ اولمی، کجام وڑیں جاورحالے بہ بیت، دو پاد مئے دژمن انت۔ دومی، کجام وڑیں جاورحالے بہ بیت، چار پاد ءُ بانزلی مئے سنگت انت۔ سیمی، ہچ گنگدام پوشاک پر نہ کنت۔ چارمی، ہچ گنگدام نپادانی سرا وپت نہ کنت۔ پنچمی، ہچ گنگدام ترنداپ وارت نہ کنت۔ ششمی، ہچ گنگدام دومی گنگدام ءَ کشت نہ کنت۔ ءُ ہپتمی، توامیں گنگدام برابر انت۔ بلے گڈسرا گنگدامانی تہا ناتپاکی ودی بیان بیت۔ اول ءَ آہانی گوشگ ہمیش بیت کہ دراہیں گنگدام برابر انت۔ پدا گوشگ بیت کہ لہتیں گنگدام گیشتر برابر انت ءُ گڈسرا ہیک نپولین ءِ برابری ءِ جنز پرشت ءُ پروش ءِ ہرجان بیت۔ ءُ گڈسرا نپولین ءِ برابری ءِ جنز پرشت ءُ پروش ءِ ہرجان بیت، گنگدامانی واڑ ءِ جاور گیشتر ہراب بنت۔ چونائی ءَ کلائمکس ءَ یا ہلاسی ءَ جارج آرویل ءِ گنگدامانی ناتپاکی ءِ درشانگ یا پیشدارگ اشتراکیاتی جنز ءِ نزوری انت کہ دیما آرگ بیتگ۔ اللہ ءِ میار ءَ، بلوچی سبز ءُ بلوچستان میزران بات۔